مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں، انچو کہ گوستگیں دو سے روچ ءَ پیسر وش نیوز ءِ سرا ما دیستگا کہ کیچ ءِ تحصیل تمپ ءِ حوالہ ءَ چیزی ایشوزانی متعلقہ رپورٹ شما دیستگ اتاں، چونکہ اے رپورٹس اگاں چارگ بہ باں تو تمپ کہ استیں یک انچیں دمگے، اودا ما گندیں کہ سابق وفاقی وزیر زبیدہ جلال صاحبہ کہ استیں اودے نمائندہ بوتا و 10 سال ءَ اکبر آسکانی صاحب کہ استیں اودا ہم آئی ءَ ایم پی اے بوتا و آ یک اہمیں وزارتے سرا فائز بوتا، بلے ایشی باوجود تمپ ءِ صورتحال ما ہمے رپورٹانی توکا دی کہ تمپ ءَ چہ وڑیں معاملات کہ استیں دیمپانی کنگ کپگاں اودے مھلوک ءَ۔ چونکہ تربت یا ضلع کیچ ءِ ہیڈ کوارٹر تربت کہ استیں مھلوکانی گیشتریں رپت و آمد یا آنی روگ و آہگ یا زرت و زور سرکاری دگہ کار کہ استاں ہمودا وابستہ آں، تو تمپ یا مند اے دگہ گیشتریں دمگانی مردم کہ استیں آنی ہمک روچی روا تربت ءَ استیں، بلے زبیدہ جلال ءِ نام ءَ یک روڈے کہ آ پرویز مشرف صاحب ءِ دور ءَ جوڑ کنگ بوتگ، تو آ روڈ پدا مرمت کنگ نہ بوتگ، کساس 22 سال گوستہ۔ تو ایشی ءَ ابید کہ استیں ما گندیں کہ اودا اسکول یا دومی نیمگا گرلز ہائر سیکنڈری اسکول تمپ یا دگہ کسانیں کوچگانی اسکول کہ استاں، صحت ءِ آسراتی استاں، آ مھلوک ءِ واستہ نہ بوگ ءِ برابر آں۔ تو دومی نیمگا تمپ ءِ یکیں کالج کہ استیں، آ بازیں مسائلاں گوں دچار ایں۔ تو تحصیل ءَ ہچ وڑیں گرلز کالج نہ بوگ ءِ سبب ءَ میٹرک ءَ پد گیشتریں نودربر کہ استاں، آ وتی وانگ ءُ زانگ ءَ برجاہ داشت کت نہ کناں و تو پمیشکا آ وتی وانگ ءَ یلہ دیاں۔ تو ہمے وڑا کالج ءَ ما گندیں کہ اودا پرنسپلز کہ استیں، آ بازیں معاملاتاں نہ وش ایں۔ تو جبکہ کالج ءِ پرنسپل علی گوہر صاحب کہ استیں، آ یک ادیبے، دانشورے، زانتکار، تو آئی ءَ ہمے وش نیوز ءَ ہم گوشتگ کہ آ یک سالے ءَ بحیثیت ایکٹنگ پرنسپل تعینات بوتگ، تو اودا اسٹوڈنٹسانی خواہش ایں کہ آہاناں بازیں حوالہاں سپورٹ کنگ بی، بلے چیزے معاملاتانی وجہ ءَ آ اے مسائلاں دیما برت کتگا نہ ایں، کنگا نہ ایں یا گیش و گیوار کنگا نہ ایں۔ و دومی نیمگا ما گندیں کہ تمپ شہر ءِ تہ و توکی روڈ کہ استاں پرشت و پروش ءِ آماچ آں و تمپ مند روڈ کہ استیں آ گوستگیں بازیں وھداں مھلوک ءِ واستہ یک دردسر جوڑ بوتا۔ ہمے وڑا اگاں لین ءِ گپ بی تو تمپ ءَ بجلی کہ استیں 24 کلاک ءِ توکا ایوکا 3 کلاک ءَ دیگ بی۔ تو تمپ و مند ءِ علاقہ کہ استاں آ ما گندیں کہ سابق وفاقی وزیر انچو کہ وزیر زبیدہ جلال صاحبہ یا سابق صوبائی وزیر میر اکبر آسکانی صاحبہ ءِ حلقہ بوتا، آ اودا چہ ما گندیں کہ منتخب بوتگاں، بلے ایشی ءِ باوجود کہ استیں آ چشیں خاطر خواہ کار کت نہ کتگ کہ چرشی ءَ چہ مھلوک ءَ را یک تسلی بہ رسی۔ تو ہمے وڑا 2013 ءَ چہ پیسر میر اصغر رند صاحب کہ استیں آ علاقہ ءِ ایم پی اے بوتہ، پدا وزیر بوتہ، تو ہمے وڑا آئی ءَ ہم چشیں کارے کت نہ کتہ۔ تو ہمے وڑا موجودہ ایم پی اے کہ استیں دمگ ءِ حاجی میر اصغر رند صاحب و ایم این اے کہ استیں حاجی ملک شاہ گورگیج صاحب ایں و ہمے وڑا حاجی برکت رند صاحب کہ آ تمپ مند دشت ءِ ایم پی اے ایں، تو مینا مجید ہم ریزرو سیٹ ءِ سرا اتکا، آئی تعلق چہ مند ءَ ایں، تو آ مھلوک ءِ توقعاتانی مطابق چہ وڑیں کار کت کناں ءُ مھلوک ءِ جیڑھاں گیش و گیوار کت کناں۔ تو مروچی ما ہمے بنگپ ءِ سرا گپ ءُ تران کنیں۔ تو ماجد صمد کہ استیں آئی تمپ ءَ ایشوزانی سرا رپورٹ کتا، آئی ءَ چہ بنیادی مسئلہانی بارہ ءَ جست ءُ پرس کنیں۔ مئے کیچ ءِ بیورو چیف ماجد ہمراہداری کنگا ایں، آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی، ماجد، باز منتوار تو وھد کشت مراگش ءَ ہوار ئے۔ انچو کہ گوستگیں روچاں ما دیستگ کہ خاص طور پر تحصیل تمپ یک اہمیں تحصیلی ضلع کیچ ءِ، تو اودا وزٹ کتگا و لھتے ایشوز کہ استاں، جو بنیادی ایشوز ایں، اودے مھلوک ءَ آنی سرا رپورٹ کتگا۔ تو بنیادی طور ءَ اے مسائل کہ استاں، اشانی گیش و گیوار کنگ ءِ حوالہ ءَ سابق وفاقی وزیر زبیدہ جلال صاحبہ کہ آئی تعلق ہمے حلقہ ءَ بوتا، آ وفاقی وزیر بوتا، کساس 3.5 سال ءَ۔ ہمے وڑا حاجی اکبر آسکانی صاحب کہ استیں، آ ہم 10 سال ءَ ایم پی اے بوتا و مشیر بوتا۔ تو بنیادی طور ءَ چے وجہ ایں کہ علاقہ ءِ ترقی ءِ حوالہ ءَ ہچ وڑیں اقدامات کنگ نہ بوتا؟ جی الطاف صاحب، ما تمپ ءَ کہ ما شتگ اتیں، اود ءِ جاورال چارتگ اتاں، پرچہ کہ اود ءِ مھلوک ءِ نیمگ ءَ باز شکایت بوتگ کہ اود ءَ مئے مسئلہ مسائل باز انت و میڈیا شریں وڑے ءَ ہائی لائٹ بوگ ءَ نیاں۔ گڑا ما شتگ اتیں اودا، اود ءِ مردمانی جندے گوما ہم حال احوال کتگ ءَ و کالج و اسکولانی ہم اودا جاورال چارتگ اتاں۔ اودا ما وت محسوس کتگ ءَ و یک ایشی کہ مردمانی توکا یک بالکل ناامیدی یک است، آ گوشگا اتاں کہ مئے، انچو تو گوشگا ات کہ ادا چہ باقاعدہ وفاقی وزیر تک بوتگاں، ایم این اے، سینیٹر، صوبائی وزیر بوتگاں، بلے ایشی کہ چوشیں تبدیلی نیتکا کہ آ مردم یک امیدے کنگا بوتگاں۔ نوں آ گوشن کہ دو رندا مئے حلقہ چہ مردم بیانت وفاقی وزیر تک بہ بنت، انگت مئے علاقہ ترقی مکنت۔ نوں مارا اے ہرچی کہ نمائندہ ہستاں، ایشاں چہ مارا امید نیست کہ یک تبدیلی بیت۔ اے نوکیں ہرچی کہ اتکگاں، ایشاں چہ بلکیں اے کمو کار چیزی بکناں، بلے ایشانی کار نوں دیما زانگ بیت۔ تو بنیادی طور ءَ یک وجہ ای زیادہ ما وتی کہ ایشانی کہ ہمے عوامی نمائندہ کہ پیسرگیں بوتگاں، ایشاں وتی کہ پریس کانفرنس کتگ، ما ہمے گپ ءَ را گوشتگ کہ ادا شمے اود ءِ تمپ ءِ مردمانی آ بنکی آسراتی اے دگہ یا نوں جدید دور ءِ توکا آئی دگہ ہچ نہ لوٹگاں، دو خاص کر ایشانی عامیں مسئلہ۔ یک ایشی کہ تربت ءَ چہ بگر تک مند آئی روڈ ایں، ایشرا گوستگیں 26، 27 سال بیتیں کہ پرشت ءُ پوش ءِ آماچیں۔ سرکار ءَ 44 کروڑ کلدار ایر کتا، اے خرچ بوگ ءَ نینتیں۔ دومی مسئلہ ایشانی بجلی ئیگ ایں۔ بجلی نہ بوگ ءِ سبب ءَ چی اود ءِ مردم سک باز اثرمند اَنت۔ ءُ پمیشکا لہتیں روچ ءَ پیسر ایشاں دھرنا بھی داتگ ات تربت ءِ توکا، بلے ایشاں گوشگ بوتگ کہ شمارا 8 کلاک ءَ لین دیگ بیت ایں۔ بلے انوں ما اود ءِ مردماں جست کتگ ات، تمپ ءَ اوشی صرف مارا 24 کلاک ءِ توکا صرف 3 گھنٹہ لین دیگ بوگ ءَ۔ اے عوامی نمائندہ ما پیسر جست کتگ کہ اے روڈ چیا بنگ ءَ نہ، اگاں اے روڈ بہ بنتیں تو ادا چی بازیں کار بوت کننت، ادا انتظامی مردم بھی شت کناں، دگہ اود ءِ مردم بھی بیماری ءُ وانگ ءُ زانگ ءِ واستہ ادا اسپتال ءُ ادا وانگجاہ بھی اتک کناں۔ نوں آیانی ہمے گوشگ بوتگ کہ اود ءَ دیمروی کار اے واستہ خاصیں بوت نہ کتگ کہ اود ءَ سیکورٹی جاورحال نگیگ بوتگاں۔ آ تربت ٹو مند ءِ کہ روڈ ایں، ایشی ءِ حوالہ بھی سیکورٹی بہانہ کنگ بوگاں۔ بلے ما وتی کہ توتوک ءَ جست کتا، ہاں، پیسر ءَ کہ اے روڈ ءِ جند کہ 2002 ءَ کہ مشرف ءِ زمانہ بنیتا، تربت ءَ چہ بگر تک کہ مند ءَ، ایشی ءَ را پدا مشرف ءَ زبیدہ جلالی نام داتگ ءَ، پرچہ کہ آ ٹیم ءَ علاقہ ءِ وفاقی وزیر ءَ زبیدہ جلالی نمائندہ۔ تو پد 2007 ءَ وھدے کہ ہور ءُ ہار بوتگ اتاں، اے گڑا ایشی ءِ پول پرشتگ اتاں، پدا ہر ہمے رندا کہ ہور بو گڑا پدا اے روڈ ءُ اے راہ گندتر ہراب بوتاں ءُ روڈ بھی ہمے سجو ءَ تربت ءَ چہ بگر خاص کر پالیچہ چہ بگر تاکہ مند ءَ سجو ءَ جاگہ جاگہ کنڈیں پل پرشتگاں۔ ءُ پدا نوں ما ہمے گوشتگ کہ مطلب اے چیا نہ بو، ایشاں سیکورٹی بہانہ کتگ ءَ۔ بلے پدا وھدے کہ 2010 کہ اصغر رند کہ اتکگ ءَ منسٹر بوتگ ءَ، آئی ءَ پریارٹی داتگ ءَ، ایشی ءَ را باقاعدہ ٹینڈر کتگ ءَ، زر مختص کتگ ءَ، چیزے تک کمو کار بو، کار پدا دیما نہ شو، ایشانی گورنمنٹ چینج بو۔ پدا باپ ءِ کہ سرکار ات، گڑا ایشاں کہ گوشگ بوگ ءَ کہ باپ ءِ سرکار ءَ پدا فنڈ داشتاں، باپ ءِ فنڈ داشتاں، باز گوشگ ءَ کہ سیکورٹی وجوہات ءَ، بلے ما توتوک ءَ جست کتگ، تو اے سیکورٹی وجوہات نہ بوتگاں، بلکیں سیاسی بنیاد ءَ اے کار دارگ بوتگاں، پرچہ کہ اے ٹیکہ مخالف پارٹی ءِ ٹیکہ دار ءَ گوں بوتگ، آیانی کوشش بوتگ کہ ما ایشی ءَ را وت ٹینڈر بکناں ءُ پدا ما وتی ٹیکہ داری ءَ را وت بدیاں۔ گڑا ادا کار پدا یک پیما اوشتاتاں۔ رندا پدا ایشی ءَ را وھدے کہ ٹینڈر کنگ بو، چیزے زر ہما اصغر رند ءَ کہ ٹینڈر کتگ ءَ، چیزے زر آ ٹیم ءَ بچتگ ءَ، ءُ پدا چیزے زر کہ دوبارہ کہ ٹینڈر بوتگ ءَ، ٹوٹل 44 کروڑ کلدار روڈ ءِ واستہ ایر ایں۔ تنی وھدی ایشی سرا کار نہ بوگا ایں، ءُ انوں گوشگ بوگا ایں کہ اصغر رند ءَ گوشتگ کہ من اے کار ءَ را الم اسٹارٹ کناں، ءُ پدا چونکہ اے علاقہ توکا انوں نمائندہ کہ اتکگاں، میر اصغر رند ایں، معتبر حاجی برکت ایں ءُ مینا مجید ایں، سینانی انوں پریارٹی ہمیش ایں کہ اے تو یک مندے روڈ ءَ بندات بکنیں ءُ پدا بجلی ءِ جیڑہ حل بکنیں۔ تو ایشی چی تو 44 کروڑ کلدار ءِ گپا کنگا ئے، تو اے زبیدہ جلال روڈ تو کیچ ٹو تربت ٹو مند روڈ ءِ واسطہ ایر کنگ بوتگاں؟ جی ہو، اے تربت ٹو مند روڈ ءِ واستہ ایر کنگ بوتگاں۔ تربت ءَ چہ بگر چک بالیچہ تک چیزی کمو کار بوتا، روڈ و آ کچ کہ بنائینگ بوتیں، آ وڑ بھی نہ بنائینتا، بلے ایشی کہ ہما کہ ٹینڈر کہ بوتا، ایشی ردا بالیچہ چہ بگر پدا دیما سک باز پرشت و پوش آماچیں۔ نوں ایشانی انگتا تنی وتی کار بندات بیت۔ 44 کروڑ کلدار ایریں، بلے ایشی کہ اے عوامی نمائندہ انچو سست بوتگاں کہ زر ایریں و سرکار ءَ را یا کہ مھلوک ءِ مفاد ءِ خاطرا کار بھی گپت نہ کتا۔ تو انچو کہ اسکولز کہ استاں یا خاص طور پر ما گندیں کہ گورنمنٹ گرلز ہائر سیکنڈری اسکول ءِ حوالہ کہ اودا یکیں اسکول انت تو اودا 20 ٹیچر تعیناتاں، بازیں ٹیچر نیستاں، چونکہ اسلامیات ٹیچر نیست، سائنس ٹیچر نیستاں، تو اے حوالہ اسکول انتظامیہ کہ استیں یا آئی پرنسپل استیں، چے گوشگیں، چے بنیادی وجہ ایں کہ ٹیچر محکمہ ایجوکیشن تعینات نہ کتگاں؟ جی، تمپ ءَ ہمے حساب ءَ کہ ادا روڈ و ایدگہ بجلی معاملات انچو استاں، اودا اسکول وانگجاہانی توکا بھی جیڑہ استاں کہ اودا گیشتر اسکولانی توکا ما کہ ٹیچرانی پوسٹنگ کہ استاں، اے کالی ہمے حساب ءَ کہ گرلز ہائر سیکنڈری اسکول ءَ تو جست کتگا، ایشی پرنسپل کہ شاری بلوچ ایں۔ شاری بلوچ اودا وت شر کار کنگا، صحیح چیزا منیج کنگا۔ ما اودا جست کتا اسٹوڈنٹانا، ٹیچرانا، اسٹاف جست کتا، ما ایشی کارکردگی چیز مطمئن ایں۔ بلے مسئلہ جیڑہ ایشی کہ ٹیچر نیست ایں۔ بلائیں ہائر سیکنڈری اسکول ایں، آئی ٹیچر ٹوٹل گوں پرنسپل جندا 20 ٹیچرز ایں۔ او گیشتر پوسٹ کالی ایں۔ نوں اسکول ءِ توکا تنی وھدی یک سائنس ٹیچر، یعنی 27 سال ایں، یک ہائر سیکنڈری اسکول ایں، آئی ءَ را یک سائنس ٹیچرے نیست ایں۔ پدا بدبختی ایش کہ سائنس ٹیچر وتی جگہ، پدا یک دو سال اسلامیات ءِ بھی ٹیچر نیست ایں۔ پدا یک چپراستی ءِ کہ پوسٹ ایں، آ یک چپراستی پوسٹ کالی، پوری اسکول ءِ توکا صرف یک چپراستی ایں۔ اگاں یکے نادراہ بہ بیتیں، پدا اے سجیں نظام درم برم بیتیں، چپراستی نہ بوگ ءِ وجہ چہ، اے یکیں چپراستی بوگ ءِ وجہ چہ سجیں اسکول ءِ نظام، گونڈوانی خیالداری کنگ، اود واش روم ہم بھی آیانی وت سر صفائی نہ بنتیں، ٹیچرز و اسٹوڈنٹ بھی ناوشی درشان کتگ۔ نوں پدا اود یک ٹرانسپورٹ ءِ بھی مسئلہ است۔ پرنسپل گوشگا کہ ما، مئے ذمہ داری کہ ما وتی متعلقہ افسراناں بلکیں۔ نوں ما وتی کہ ہر وقت لیٹر لکھتا افسراناں یا کہ کسے اچانک ءَ دورہ کتا، ما آیانا گوشتا کہ سائنس ٹیچر نیستیں، بغیر سائنس ٹیچر ءَ نائنتھ ٹینتھ کلاس چون بنتیں یا کہ اشانی پریکٹیکل چون بنتیں، گونڈوانی عاقبت ءِ مسئلہ ایں۔ بلے افسرانی نیمگا یقین دہانی بوتا، بلے تنی وھدی 27 سال ایں، یک سائنس ٹیچرے بھی تعینات نہ بی۔ تو انچو کہ تمپ ءِ کالج کہ استیں، آئی ءَ را، آئی ءَ the degree college ءِ درجہ دیگ بوتا، تو اودا بازیں حوالہ ما گندیں کہ حاضری کمیں یا لیکچرار نیستاں یا دگہ بازیں مسئلہانی شکاراں۔ تو اے حوالہ کالج انتظامیہ کہ استیں، اودے پروفیسر، لیکچرار کہ استاں، آنی چے گوشگ کہ چے بنیادی وجہ ایں حاضری کمیں یا اسٹوڈنٹس کہ استیں آناں داخلہ دیگ ءِ پروسیس ہمینچو سخت ایں کہ ات نہ کناں یا دگہ وجوہات بوت کناں؟ جی، اے گورنمنٹ ڈگری کالج اے تمپ ایں، تمپ اے پیسر یک انٹر کالجی بوت، بوائز، پدا گوستگیں دور ءَ ایشرا ڈگری کالج ءِ درجہ دیگ بو، بلے ایشی کہ ایشی جیڑہ بھی ہمے حساب ءَ چو اسکولانی ہمے حساب ءَ کالج ءِ ایشانی بھی جیڑہ بھی سک، سک باز ایں۔ ما اودے شتگ اتاں، اس کالج ءِ جند، الطاف صاحب، کالج ءِ جند یک بوائز کالج ای، بلے اودا بوائز صرف لنتیں 10، 15 اسٹوڈنٹ تنا موجود ایں، گیشتر سجے فیمیل آں۔ اگاں اے فیمیل ایں کالج ءِ توکا اگاں موجود مہ بنت یا کہ مرونت ایں، اے کالج ہما حد تک سر ایں، ایشانی کلاسز باقاعدہ نہ بنت، اے کالج ءِ جند بھی بند بوت کنت ایں۔ نوں اے فیمیلانی چونکہ جنکینانی، جنکیں اسٹوڈنٹانی کہ ایشانی گرلز کالج نیست ایں، اودا نہ انٹر کالج است ایں، نہ ڈگری کالج است ایں، پمیشکا جنک مجبوراں بچکانی کالج ءَ وانگاں۔ نوں ایشانی بدولت ءَ چہ یک کلاسز بوگاں، یک کالج ءِ جند چلگا انت۔ نوں جنکانی بلائیں مسئلہ ایش انت کہ نوں ایشانی واسطہ دور دراجیں علاقہ ایشانی ٹرانسپورٹ ءِ بلائیں مسئلہ کہ آ پیدل دور ات نہ کناں، پرچہ کہ کالج ءِ جند شہر ءَ آبادی چہ کمو گستا ایں۔ بازیں مردمانی لوگ ءَ چہ کہ دوریں کہ علاقہ کہ ہستاں، جیسے کہ بالیچہ ایں، گومازی ایں۔ نوں اے علاقہانی بھی اسٹوڈنٹ واسطہ کالج ءَ بلائیں جیڑے۔ کالج ءِ دو بساں، یکے ناکارہ ایں، یک بسے چلگا ایں۔ آ بس تھنا ہمے جنکانی ذمہ داری دیگ بوتگ کہ جنکی اسٹوڈنٹاں کاری، آ صرف یک روٹے گومازی روٹے کن کاری۔ آ دگہ روٹانی جنکانی واسطہ بلائیں جیڑے۔ چونکہ اے تھنا اے تمپ ءِ نہ، بلکہ تحصیل تمپ ءِ اے کالج ہمے سبب مند ءِ، چونکہ آودا بھی کالج نیست ایں، نہ جنکانی نہ بچکانی کالج است ایں۔ تو آودانی اسٹوڈنٹانی بھی ایشانی یکیں کالج ایں۔ بلے چونکہ یک ایشی کہ روڈ ءِ نہ بوگ ءِ وجہ، دومی ٹرانسپورٹ نہ بوگ ءِ وجہ، مند ءِ اسٹوڈنٹ بھی ادا تمپ کالج آت نہ کناں۔ اسٹوڈنٹ ءَ بازیں نہ داخلہ تو زرتا، بلے آیانی حاضری نہ بوگ ءِ برابر ایں، خاص کر بچکانی۔ نوں ایشانی گوشگ ایں کہ مئے مسئلہ مسائل سک بازاں، لہتے اسسٹنٹ پروفیسر بھی کمی ایں، او دگہ لہتے ٹیچر کہ ہستاں، اے چونکہ تربت ءَ نشتگاں و آیانی آگ تمپ ءَ روگ و آگ بلائیں جیڑے، ادا چہ تک درکاں تک روڈ پرشتگاں، کاں تے دیراں سر باں، پمیشا کلاس بھی وھد سرا نہ بنتیں۔ تو پرنسپل ءَ وھدے کہ ما جست کتگ اے سجیں جیڑہ آ گوشگا ایں کہ چونکہ کالج ءِ جند یک دیریں ڈالچار کنگ بوتا، تے بازیں مسئلہ استاں، یا کسی کہ فنڈ بھی مارا وھد ءِ سرا نہ رساں کہ ما ادا چی کہ نصابی یا کہ در نصابی سرگرمیاں وقت ءِ سرا بکناں یا کہ بھئی بسارا شر بکناں۔ ادا فیولانی بس اے مسئلہ کہ اود اسٹوڈنٹ گوشگا کہ ما یا کسی کہ دورا چی کائیں، غریبی مردمے، سرکاری کالج ءَ وانگا ایں، بلے ادا مارا 1000 ءَ چہ بگر 1500 کالج ءَ صرف بس ءِ کرایہ ءِ مد ءَ گرگ بیت کہ گاڑی ءَ تیل مان کنگ لوٹیت۔ نوں ما اے مردم اودے تمپ ءِ حیران اَنت کہ عوامی نمائندہ کہ بوتگاں، ایشاں انچو بزائیں گپ جتا، دعویٰ کتا، یک کالج ءِ بس ءِ فیول ءِ واستہ اسٹوڈنٹاں زر گرگ بیتیں، ٹیچر نیستیں، اودے روڈ نیستیں، بجلی نیستیں، بے روزگاری استیں، انچو مسئلہ توکا تمپ ءِ مھلوک کپتا۔ بلے اے نمائندہ تاکہ نہ صرف ایم پی او ایم این اے نہ، بلکہ وفاقی وزیر باں، صوبائی وزیر باں، ایشانا اختیار گون بی، فنڈ گون بی، سالے 30، 35 کروڑ ایشانی سر بجٹ ایشانا رسیتیں، 5 سال توکا ارباں چہ برز ایشانی زر بنتیں۔ بلے گراؤنڈ ءَ کہ ہما کار کہ لس مھلوک کارا نودربران فائدہ رسی، اے وڑی کار گندگ نہ بی۔ ٹھیک ہے، باز باز منتواریں ماجد صمد، کیچ بیورو چیف ماجد صمد، انچو کہ تمپ ءِ صورتحال ءِ سرا اودے علاقائی مسائل ءِ بنیادی طور ءَ روڈ، بجلی، آپ یا وانگ و زانگ ءِ آسراتی ءِ حوالہ ءَ گپ و تران کنگا، چونکہ آئی ءَ اودا رپورٹ کتا تو مختلفیں ایشوزانی، ایشوز کہ استیں یہ کور کتگاں، چونکہ تمپ ہما تحصیل ایں ضلع کیچ ءِ، بلے اودا ما گندیں کہ بازیں ایم پی ایز یا باز ہما ایم این اے کہ استیں، آ بازیں سال منتخب بوتا تو بنیادی طور ءَ آئی ءَ ہچ وڑیں چشیں کارکردگی پیش نہ داشتہ۔ تو صوبائی سیٹ سرا وھدے کہ حلقہ 27 ءَ آ اوشتاتہ تو آئی ءَ 200 ءَ گیش ووٹ پمیشکا نہ گپتہ کہ پرچہ کہ آئی ءَ عوامی کارانی توکا ہچ وڑا حصہ نہ زرتہ یا اودا آئی ءِ کارکردگی زیرو بوتہ۔ و دومی نیمگا ما گندیں کہ اکبر آسکانی صاحب کہ استیں 10 سال اودے منتخب نمائندہ بوتہ، بلے ایشی ءِ باوجود کہ استیں ترقیاتی کارانی حوالہ ءَ آئی ءِ کارکردگی انچو تسلی بخش نہ بوتہ، تو پمیشکا کہ استیں آ اے الیکشن ءَ آؤٹ بوتگاں۔ بریک ءَ زوری، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔